بلوچستان ءِ تہا احوالکاری ءِ پڑ چہ درساں گیش نزورتر انت۔ ڈاکٹر مالک بلوچ۔ سوشل میڈیا ءَ اناگت ءَ یک تامرے دیم ءَ گوست کہ آئی ءِ تہا نیشنل پارٹی ءِ ڈاکٹر مالک بلوچ میڈیا، سوشل میڈیا ءُ جرنلزم ءِ سرحال ءَ گپ ءَ ات۔ گپ سک وش اتاں کہ احوالکاری ءِ پڑ ءِ نزوری منگ بوگ ءَ اتاں۔ وشتریں گپ اش انت کہ ما اولی بر ءَ یک لیڈرے ءِ دپ ءَ اے راستی اشکت کہ مئے احوالکار ٹوکنی احوالکار ءَ۔ چوشکہ جرنلزم منی سبجیکٹ ءِ، منا دوست بی کہ ہر کجا اے سرحال ءِ سرا گپ الم بہ بیت، داں بلوچ ءِ اے ترندگامیں ڈیجیٹل دہر ءَ بلوچ پشت مہ کپیت۔ مرچی بلوچ ءِ توار ءِ چیر ترگ، بلوچ ءِ اصل جاورانی پدر نہ بوگ، بلوچستان ءَ مردمی اگبالانی پادمالی، کرپشن، دزی، ڈونگی، شتلی، اے ہرابیانی مستریں سبب ہمیش انت کہ احوالکاری نزوریں، کرپٹیں یا بقول ڈاکٹر مالک صاحب ءِ گا ٹوکنی احوالکاری انت۔ بلے ایشی ذمہ وار کئے؟ مئے شہرانی تہا احوالکاری بنجل، پریس کلب، وتگڑی یونین کرپٹ بوگ ءِ سبب چی اے؟ اے ٹوکن سسٹم، ڈی سی ءِ کارگسانی تواب ءُ ٹوکن گرگ ءِ رسم و مرچی بندات بوتگ۔ ہر میتگ ءِ تہا ہر دل عزیز، قبائلی، سماجی شخصیت والا مردم و پرے زوتاں لہتیں سالیں کہ بلوچستان ءَ رودینگ بوتگاں کہ مرچی واٹس اپ گروپانی تہا ہر کس کہ چار لبز لکھگ زانت، آئی ءِ واٹس اپ گروپے است، آ لینڈ مافیا، دز، شپوک، منشیات پروش ءِ نام ءِ دیما ہر دل عزیز وغیرہ نبشتہ کن، آئی ءِ نام ءَ بیان شاپیت، بزاں احوالکارے۔ بلے چدو پیسر ہمے ٹوکنی احوالکار ءَ پہ وظیفہ کئیا بہا زرتگ؟ مکران ءِ گیشتر پریس کلبانی ٹوکنی، ٹیکائی، سرکاری نوکر ءُ پریس کلب مافیا ءِ سیادی گیشتر گوں کجام سیاسی پارٹی ءَ است؟ اشاں ٹوکن، اشائیہ، چاہ ءُ بسکوٹ مرچی ڈی سی یا ہر دل عزیز والا دئیگا۔ چدو پیسر احوالکاری ءِ نزور، کرپٹ، ٹوکنی، ٹیکائی، نوکری ءُ بے ٹکی جوڑ کنگ ءِ ذمہ وار کئے؟ ڈاکٹر صاحب، بدبہتی ءَ سرجمیں بلوچستان ءَ گوشت نہ کناں کہ آنگو وتگڑیں سردار، جام، میر ءُ وڈیرانی کاسگ چٹی ءِ دگہ وڑیں ہنر ءُ رسم استاں، بلے مکران ءِ صحافت ءِ نزوری، بربادی، ٹوکنی، ٹیکئی ءُ لیگار کنگ ءَ نیشنل پارٹی بے میار نہ انت۔ شما احوالکارانی بابت ءَ ہمے گپاں کہ وت مہ وت ءَ وتی دیوانانی تہا کنئے کہ پلانی سکیں چلوسے یا سکیں زروارے یا پلانی ءَ ٹیکہ ءِ واسطہ اڑکہ انت، اے گپاں پرچا سر ءِ جاک نہ گوشئے؟ اگاں گوادر ءِ زمینانی سودا، کیچ ءُ پنجگور ءِ بارڈر ءِ ٹوکن سسٹم، سرکاری نوکریانی بہا ءُ بہر ءَ شما پلگار بوتین ئے، مرچی احوالکاری نزور، ٹوکنی، ٹیکئی نہ بوتگ ءَ۔ مرچی ہم اگاں شما چہ وتی تہا ہمے نادراہیں لیگاریں ٹوکنی یا سرکاری نوکر ءُ ٹیکہداراں بہ کش ئے، پریس کلب ءُ احوالکار وت پلگار باں۔ اشانی نزوری ءُ کرپٹی ءَ مرچی ڈی سی ءُ ہر دل عزیزانی دست مان انت کہ اودا نان چرپتر انت، بلے زی اشاں شمئے مراعات وارتگاں کہ گندباک ءَ گپتگاں ءُ پمشکا چہ اشانی قلم ءَ احوالکاری ایوک شانگ، لاپ ءِ رچگ یا قبضیات ءِ نادراہی سما بیت۔ ڈاکٹر صاحب، احوالکاری نزور نہ انت بلکیں دیر ءَ مرتگ ءُ اے آئی ءِ